الحمد لله رب العالمين والعاقبة للمتقين صلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا معبرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله مهجوری برامت جانے عادت تراحم یا نبی اللہ تراحم ناخذ رحمتا للعالمین ذمہ حرما چرا فارغ نشینی بنو آور سر از برد یمانی کہ روح تست صبح زندگانی عدیب طائف نارین پاکن شراک از رشتہ جان آئے ماکن چے باشد گرگنی سوئم نگاہے ویاب گرنک باشد گاہے گاہے نگاہے یا رسول اللہ نگاہے ہمیشہ گرنک باشد گاہے گاہے صد ہزاروں جبرائیل اکر بشر بہر حق سوئے غریبہ یک نظر یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر حق مغربون خزیدینا سہی لنا اشکالنا یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا وزرتوی قصہ مختصر بعد السلام آج کی اس پاکیزہ فضل کا آغاز بغیر کسی تمہید کے تلاوت کلام الہی سے کرتے ہیں اس کے لیے میں ملتمس ہوں علامہ مولانا حافظ غازی بدر نبی الفار سے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء
والحجر